ملهار جو من منڊيل آهي توسان ۽ تنهنجو ڪو به مٽ ڪونه ڪندس. توهان جو قسم مان سچ ٿي چوان رابيل کي عزت کان وڌيڪ پنهنجي حياتي به ڪونه آهي. السلام عليڪم ناظرين سوپ سيريل پاپ نگر جنهن جي نئين ايندڙ قسط ۾ اوهان کي ڏسڻ وٽان ملندو ته هاڻي منٺار پوليس حوالي ٿيندو ڇو جو پوليس ان کي مطلب ته حد کان وڌيڪ تشدد ان جي مٿان ڪندو ڇو جو ان کي مطلب ته حد کان وڌيڪ پادر هڻندو پوليس ڇو جو ان رح سڪندر خان کي ماريو آهي ۽ هوڏانهن وري رول به مطلب ته هاڻي الورائي سان گڏ هوندو ڇو جو هاڻي هو خطرناڪ ٿي ويندو ڇو جو هو هاڻي بالاچ خان کان پنهنجا پراڻا پلاند ڳائي ۽ وڄائي وٺندو ۽ اڳتي هلي اوهان کي اهو به ڏسڻ وٽان ملندو ته رح سڪندر خان مطلب ته ڪونه بچندو مطلب ته مري ويندو ۽ رح سڪندر خان مطلب ته هاڻي ان جو الوداعي هوندو ۽ هوڏانهن وري راڻي به حد کان وڌيڪ منٺار کي ساريندي، ڇو جو راڻي حد کان وڌيڪ مطلب ته منٺار سان محبت ڪندي هئي ۽ اڳتي هلي اوهان کي اهو به ڏسڻ وٽان ملندو ته ملهار ۽ منٺار پاڻ ۾ هڪ ٿي ويندا، ڇو جو اهي پئي مطلب ته پنهنجا درد جا داستان هڪ هڪ ٻئي کي ٻڌائيندا مطلب ته مطلب ته اڳتي هلي ڊرامي ۾ الاهي زبردست مزو هوندو ۽ اڳتي هلي اوهان کي اهو به ڏسڻ وٽان ملندو ته هاڻي مطلب ته. مٺل ۽ مطلب ته هوڏانهن وري ملهار جو پيء ڪڏهن به پاڻ ۾ ڳالهائيندا ڪونه ۽ اڳتي هلي ڊرامي ۾ به الائي زبردست مزو هوندو اميد آهي ته هي ننڍڙو وڊيو اوهان کي پسند آيو هوندو جي وڊيو پسند آيو هجي ته وڊيو کي لائيڪ ۽ چينل کي سبسڪرائب ڪرڻ نه وساريندا ملنداسين ڪنهن نئين وڊيو سان گڏ تيسين مون کي ڏيندا اجازت الله حافظ thanks for watching.